نوابشاهه جي P P chairman Bilawal Bhutto Zardari جي هدايتن تي ٽن ڏينهن واري طبي ڪئمپ لڳائي وئي. درگاهه بالو جا قبا تي لڳايل ڪئمپ ۾ سائي، malaria, sugar, ultrasound, E C G, T B, family planning ۽ ٻين بيمارين جو علاج ڪيو پيو وڃي. ان موقعي تي D H O doctor Moin Qureshi ٻين چيو ته ڪئمپ ۾ سندن ٽارگيٽ 300 ماڻهن جو آپريشن ڪرڻ آهي. هن چيو ته مريضن کي اکين جا لينس، فولڊنگ لينس، عينڪون ۽ دوائون مفت ۾ ڏنيون پيون وڃن. علاج لاء آيل متاثرن جو چوڻ هو ته کين بهتر علاج جون سهولتون فراهم ڪيون پيون وڃن. اکين جو علاج چڱي طرح سان ملي پيو ۽ چشما هر شيء سهولت آهي ۽ هر معنيٰ هر انسان جو معنيٰ ٽيسٽ ٿئي پيو طبي جو ذائقي جو هر سهولت ٿو ملي بالو جي قبي کي سين هر سهولت سين. ماشاءالله یہ کیمپ 29 سال سے ہر سال لگ رہا ہے اور یہاں پہ آنکھوں کے آپریشن ہو رہے ہیں، آنکھوں کی بیماریوں کا پتہ چل رہا ہے، پھر مفت دوائیں مل رہی ہیں، پھر ہیپاٹائٹس کا بھی ادھر علاج ہو رہا ہے اور اس کا ٹیسٹ بھی ہو رہا ہے، ملیریا کا بھی ٹیسٹ ہو رہے ہیں اور کل 1600 مریض آئے جس میں سے 117 مریض کا پتہ لگا کہ آنکھوں کا پرابلم ہے تو 50 کے آپریشن ہوئے، باقی کے آج ہوں گے اور کل بھی چلے گا۔ هيء ڪئمپ سابق صدر پاڪستان جناب آصف علي زرداري صاحب جي هدايتن تي هتي لڳائي وئي آهي. هن ڪئمپ ۾ ٽن ڏينهن تائين 300 کان وڌيڪ آپريشن جو ٽارگيٽ رکيو ويو آهي ۽ مريضن کي مفت خوراڪ، مفت رهائش جو ۽ مفت چشمن جو بندوبست ڪيو ويو آهي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.